سلام علیکم. و علیکم سلام. آقا جان، خوب هستین؟ سلام. بخیرین؟ جان شم جوره؟ شکر الحمدلله، جور باشین. بسیار یک زبردست پروگرام کده رهی هستین، ماشاءالله. ای از اول روزه امی استارت یا؟ بسم الله الرحمن الرحیم. ای خو د امی دسترخوان کریم اهل بیت پیشنه سال هم بوده که مو 30 رمضان پوره دادی. امسال هم که از اولنا رمضان الحمدلله شروع یه. کوشش داریم مو تا 30 رمضان انشاءالله مو پوره بیتنیم انشاءالله. انشاءالله. مطلب تعداد مردم امیتر است، هر روز جوق در جوق ماین دیگه. روز روز که زیاد شده. مو اولنا روز که مو دادی تقریبا 500، 600 نفر بود. یال تعداد 1000 زیاد رفته دیگه. شمو که است امی درون میرگین، امی قصد برو مردم است. ای مطلب 1000 نفر که است روزانه افطاری، ماشاءالله، مادرا و سیاسرا که برای اولاد پارسل و غیره اونا ره میدی. ای نام اداره شمو د چی نام است؟ دیگه چی چی کار؟ الحمدلله علمدار فاونڈیشن پورا سال کار کده. تقریبا ای اول د نام علمدار اسکاوټس بود که تقریبا ایره 30 سال موشه. از او بعد که است مو د نام علمدار فاونڈیشن خاطر ازی تبدیل کدی که مو می‌خوای روز روز خدمت زیاد کنی دیگه. بغیر از دسترخوان که است شمو دیدین دوران کرونا وایرس، دوران سیلاب که است مو مردم را بھرپور طریقه کمک کدی، رسیدگی کنی. دزو علاوه از مو نوجوانان طبقه که است اونا را کمپیوټر وغیره یاد میدی، کمپیوټر کورسز فری است، موبایل ریپیرنگ فری است. بغیر از که مختلف سکلز است که مو یاد میدی و مادرا خوارا که اونجا تشریف میره اونا را سلای کڑھائی یاد میدی که تقریبا درون یک ماه، درون 3 ماه تقریبا 100 سیاسر از اونجا که است سلای کڑھائی یاد گرفته، خاندان کفالت شمو. دیگه ایته چی پروگراما دارین که برای معاشره بهتر باشه؟ انشاءالله پروگرام از مو بسیار زیاد است. مو روز روز کوشش داره که بهتر سے بهترین کنی و همی طرح که ما گفتیم که مو مختلف سکلز موشه، سلای کڑھائی موشه، از ای چیزا یاد میدیم. مو پیش انشاءالله اراده داره که منی هزاره ټاون یک او طرح مثل کارخانه وری جور شه که تقریبا در روز یک 20 سیاسر یا 30 سیاسر که است مو اونجا روزگار داده بیتنی، مثل سلای ماشین وغیره اونا کوک کنه، اسکولا وغیره آرڈر شی بگیری یا مختلف اداره که است اونا را کالا مالا شی آرڈر بگیری، اونجا مردم روزگار فراهم کنی. بغیر از مو کوشش داره که خوب سے خوب بهترین کارا کنی، خلاف منشیات که است مو می‌خوای کار کنی و بغیر از او الحمدلله اقدامات زیاد است که او پروگرام هم چل داره اساس. ماشاءالله آقا جان. مزید ابنی مدد آپ است یا مخیر حضرات کده شمو؟ اینالی مطلب یعنی دسترخوان کریم اهل بیت علیه السلام تقریبا 4 روز که است مو جیب خو گرفت. از بعد مو مجبور شدی سوشل میڈیا ویڈیو جاری کدی، چون نوجوانان از جیب خو گرفت. یک روز خرچه تقریبا 1 لاک روپیه است. دیگه او نوجوانان نمی‌تونست جیب خو. باز تا یک 4 روز مو کدی، از بعد مو ویڈیوز وغیره دادی سوشل میڈیا، باز مردمان جوق بر جوق ماشاءالله مردم آمد هر شاو د نام خط تا 23 شاو الحمدلله پیش مو بوک است. از بعد انشاءالله توکل به خدا. ماشاءالله آقا، خدا شمو ره اجر شی بیده. مولا سلامت بیلد. اینا جوانای فاونڈیشن شمو دیگه. خب. ای طرف خو مطلب چونکه رضاکارای از مو تمام مزدور طبقه یه، اینا بیچارگو کاروبار خیله کده، اینجا مایرن. علاوه ازو که است تا که اینا نخورده، تا که سیاسرا نرفته پارسل نبرده، اینا هم نمخوره. از بعد اینا افطار. ماشاءالله. ما سید مصطفی رم کم ویڈیو کنو. بالکل. آقا، یعنی بسیار یک زبردست پروگرام از طرف علمدار فاونڈیشن. اینا تقریبا هر سال د ماه روزه افطاری پروگرام میدن اور علاوه از افطاری بسیار خوب پروگراما برای جامعه، برای معاشره دارن دیگه. سید مصطفی آقا درو پوټ موشه که ما از ای سوال نکنم که آقا جان، راز صحت شمو چی است؟ پرهیز. پرهیز است. ای از نان خوردو پرهیز آقای مو دیگه. خدای جوانا را اجر عظیم بیده. ماشاءالله. جور باشین آقا، جور باشین. الهی آمین.